ورنا ڈاکاں وینا، وینا یرشے۔ زالے دمبا ما باز گوشگنی کہ تو ما مکتب نہ ما کتی تے ما پہ کر۔ اچھا۔ گوشتی، زالا گوشتا، اے رنگے حالے۔ ما مزن کسان بیتگاں، آ وقتاں اے ریش ساسگیں بلاہیں مخلوق پیسو چناں۔ اے ریش والا مڑ منے پیدا چینو، لا مڑتا جوگنا۔ گوشتی ریش ہم باز بروتنی آئے، ریش ہم باز کتر، گو کاڑی یکا، ویدن گو تو یار یکنا۔ ادا نکرا دیوتی زیرگاں، ریشاں روشا تل مل کنگاں، بروت اشتوں تو، من دو بروتوں اے رنگا، بانگ بازارا گرگاں، شے کندگا۔ اچو دیش کی مورتا تو چے کندگا؟ گوشتی دا نی ترا تے گو ریشاں پدیا من ترا یاری نہ کرتا، نی تی دلا کپتا کہ من بے ریش کا ترا یاری کنا۔ ای موتا نا ترا دا چینے۔ منافتے۔ ای ما مڑ، اما سنگتی، سنگتی کدے گوشتا تو چی واسطہ گوشتوں؟ گوشتی، مورتا چون؟ گوشتی، میرگا منا پستولے گو، نے زال طلاق ہے۔ مورتا چون؟ گوشتی، میرگا زکتا گرائے بیتا، مورتا تاں گرائے۔ گوشتی، ما ہر گئے کارے آخری بگاں، تئی تا ریش کتر تا ساتھ ساتھ کا نہیں گو تو یاری اگنا۔ مورتا ایرگا نما کرے، منا کو جات کتا دیا دے ما، نما ایرگا کنا۔ گوشتی، ما کراڑ جنکان کو ترنت کا، مورتا ہمیں سنگتی دا پرائے گا نشتگا۔ مورتا ایرگا نما کرے، مفتر کو جات کتا، یاری رکھنگی ہے۔ گوشتی، یاری من کراڑ جنکان مکتا، اکریا دا جدا بیتا۔ مورتا چین کا نہیں گوشتی، نا چو گیٹا چیے۔ دیکھتا پستول چی، گوشتی، چو، ای چو بیگنے؟ مورتا تا دتا۔ آ چین پستول داشتا۔ گوشتا پادے پر ٹراک آکتا پستول، زال سلا کر دے، بندگا مڑ نہیں اٹھتا، اٹھتا۔ ہمی کرے پھراتے، اپران کو داتی کا ہے، کہ اس تی گڑ تے مڑ پھلوا۔ مڑ در تک چی چور نے چرو۔ زالا کو در تی نا پستولا جنگے۔ اس دن ما چرو گری میں ما یردی ورتی پستولا دے، اللہ ٹاکا کتا با۔ وہ دوے با ما ترو۔ آ دیکھتا گڈی مجھتا مینے آما، دیکھتا گو مردا پوچھتا، مردا کی اڑ۔ گوشتی چے کارے کنے؟ تو آدمی ہے، تو مسلمان ہے، ایتا درائے نہ دے۔ گری وزارا را پستول مان کم نقصا جا امریکہ کے لیے۔ مورتا گوشتی، من گوشتا، ملند کو مپچے تھی، مورتا گوشتی چوک تھی گوشتو۔ اور کی یار یان کا، مورتا یار یہ چینے اڑتی تھی ریٹاں، گنڈ کا گوشتو یار یہ مختانی ما جان دے مفتا بلند۔ ادا مڑ میں دم نہ تکا ٹاکنے گئے، نہ گرے گئے۔ گوشتوں زالا 7 لاکھاں ٹپا دے بورنگا سواب پلا۔ نی پیدا چرن بینا یہ ریا مڑا گوش یا کارے کیے کش پارکی نے پادے اب مخوارو زال پا۔ ایشیا گوش من گوشتوں یار یک نہ ہم کی۔ گوشتوں زالا 7 لاکھاں پادا بورنا نی۔ دلا پورا ہی گات کو کپتوں۔ مڑیا گوشتا برے گور دے گوشتی چی۔ آ سنگتی گوشتے گوشتی پادا زال جنا حالا دا پادا برتے چٹی کفیتے۔ مورتا مستیگاں۔ چٹی منا کفی بلا پری زالانی یار تروں گوئر کا ملنڈا گو ہاں چین کھنو۔ آن آن تھوڑی سی میں پادا دیا بودی۔ تھوڑی اور دیر کو دیر کا تو آکنا۔ ادا زال ممڑا دل گرتی قرآن گو تو یار یک نا ریش دی درکڑا مور سے گو زالات کو یار ایک نسل کرلا۔ مو گو فلانا گرتی تاکی پادو مورتا منا آ خدا سوختے گرتا شما پستولے تے پادا جنا۔ من جلسہ مقصد کی مگلو گئے۔